ريس، توهان آيا پنجن سالن کان پوء، هاڻ ڀئي توهان الائي ڪڏهن اچو. هي ويچارو ويندو گذاري، اسان ڀلا پوء هن جي دعا به ڪيو وڃو ڀلا ثواب اهو به کٽيو وڃو ڀلا. اڙي بابا جيئرن جي دعا ڪيئن گهران. نه بابا گهري وڃو اڙي بابا توهان هن جي بزي عمر ماڻهو معنيٰ آهيو. اڄ سڀاڻي تي هل سمجهه نه ڳالهه کي ريس. اهو ته آهي پر بابا گذاري ته پوء دعا گهرنداسون نه. اڙي بابا هتي ڏس هاڻ پنجن سالن کان پوء ايندين نه ريس تون. هاڻ خبر آ تون وري وڃين ايڏو الائي ڪٿي. ها ريسن جي ڪا خبر ڪانهي. دعا گهريو وڃ ڀلا توکي اجر ته هونئن ئي ملندو نه. دعا گهريو وڃ. هونئن ئي آخري پساهه نمي آ ريس. ريس بس اڙي بسم پوء هي اليڪشن اڙي کان پوء ريس تون دعا گهر يار. هي اليڪشن کان اڙي پوء بابا توکي هونئن ثواب ملندو نه تون گهريو وڃ نه. اهو ته صحيح آ پر بابا اليڪشن کان پوء مري نه ووٽ ڏئي پوء مري ته اسان جي ڪم جو آ نه اڙي اڳي ۾ بابا ڇو هن جي آڱوٺي ۾ ماڪوڙا چڪڻي آ ڪم جو ئي ڪونهي تون هڻ بابا دعا گهر جان ڇڏا يار. يار هاڻي پنجن سالن کان پوء اينداسون الله سائين هن منهنجي ووٽر کي ايتري حياتي ڏي اٺ فيبروري تائين.